السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں یار دوست احباب سنگت تندرست فٹ فاٹ ہوسی ماشاءاللہ۔ اکثر اساں کوشش کرینے ہیں، کوشش ساݙی اے ہوندی ہے خوبصورت جئی جگہ توں، پیاری پیاری جگہ توں اساں اپݨا ولاگ سٹارٹ کروں۔ خوبصورت جیہاں اڄ ماشاءاللہ خوبصورت جیہا نظارہ ہے، نہر دا کنارہ ہے۔ اور اے کیڑھی شے ہے؟ سفیدے، سفیدیاں دی چھاں ہے، بڑی پیاری پیاری اور خوبصورت جئی ٹھنڈی ٹھنڈی۔ نال روڈ چلدا پئے، روڈ دے نال ہی نہر دا کنارہ، نہر دے کنارے دے نال ماشاءاللہ اساں خوبصورت جئی کیتے ولاگ شروع۔ پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے تے جتنے بھی یار دوست احباب ساݙے چینل تے نویں نویں ہن، سنگت نویں نویں آئی ہے، جتنے بھی یار دوست احباب بہن بھائی ساݙا چینل کریسن سبسکرائب، یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ خوبصورت جئے پیارے جئے نہر دے کنارے دے نال اڄ خوبصورت جئی ویڈیو دے نال ساکوں مریسو سبسکرائب جلدی جلدی۔ اڄ دی خوبصورت جئے ولاگ کریسوں دلچسپ، کیونکہ اساں ویندے پئے سے کدہیں اور اساں آکھیا اساں ولاگ اپݨا کروں سٹارٹ اڄ اتھوں پیاری جئی جگہ توں۔ نال روڈ ہے، نال سکول بھی ہے، تے اتھوں اساں ولاگ اپݨا کر گھدے سٹارٹ۔ ویور چلدے ہیں اڳاں، چل کے تہاکوں پیارا جیہا ماحول ݙیکھیسوں، انجوائے کرویسوں، تہاکوں چس آسی۔ تے بڑا پیارا اور خوبصورت جیہا ویو ہے ویور۔ اتھوں ماشاءاللہ ولاگ سٹارٹ کر گھدے، چلدے ہیں اپݨی منزل دی طرف، جیڑھی منزل تے ویندے پئے۔ چھوٹا جیہا کم ہے نال کر کے گاؤں دے وچ، اتھے چل کے کم کرینے، کم کرݨ توں بعد واپسی، واپسی دا نظارہ خوبصورت جیہاں۔ رہسو نال نال، ویڈیو سکپ نہیں کرنی۔ بہرحال اے خوبصورت جگہ بڑی پیاری لڳی ویور۔ اتھوں بڑا پیارا جیہا سفیدہ ہے، سفیدے دی ٹھنڈی ٹھنڈی چھاں ہے اور ٹھنڈی ٹھنڈی ہوا لڳدی پئی ہے۔ اتھے ہک سکون بھی اپݨا ہے۔ اور اس سائیڈ توں ول روڈ ہے نال موٹر وے، یعنی کہ ٹریفک بڑا وݙا روڈ ہے، یعنی کہ ساݙے گاؤں دے نال کر کے سرکاری ادارہ ہے، ول ادارے دے نال ہی اساں اپݨا ولاگ خوبصورت جیہا شروع کیتا ہے۔ میکوں تاں آندی پئی چس، ٹھنڈی ٹھنڈی ہوا لڳدی پئی، اپݨے گاؤں وچ سائیڈ تے آ ڳئے سے۔ ٹھنڈیاں ہواواں دے ول ویسے ہی نہر دا کنارہ ہے ویور، چس تے اپݨے آپ ہی آوݨی ہے۔ تے اڄ ہی ماشاءاللہ ہی خوشی نال ساݙا چینل سبسکرائب کر چھوڑیسو، کوئی غلطی کوتاہی دی معذرت خواہ ہوسو۔ سبسکرائب کرݨا اڄ تہاݙا حق بݨدا ہے، کیونکہ اساں بڑی پیاری جئی جگہ توں ولاگ سٹارٹ کیتے، خوبصورت جیہا نظارہ ہے۔ تے تہاکوں میں آہداں کہ چس آسی ویور اڄ دے ولاگ نال۔ کیسا فیل کرویندا پئے؟ میں آہداں کہ چس دار فیل تھیندا پئے موسم، کیونکہ کنارہ ہے نا، نہر ہے نال، نہر دی وجہ توں کر کے ٹھنڈا فیل تھیندا پئے۔ موسم بڑا پیارا لڳدا پئے، انجوائے تھیندا پئے۔ اڄ دا ولاگ کریسوں انجوائے دلچسپ، اور نال نال چلدے ہیں اڳاں اپݨی منزل دی طرف، چل کے تہاکوں ولاگ ݙکھیسوں پیارا جیہا۔ رہسو نال نال، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو کریسوں ہی نہر دے نال پیاری پیاری خوبصورت جئی۔ ویور ماشاءاللہ اڳاں چلدے پئے ہیں، خوبصورت جیہا کنارہ ہے نہر دا تے ٻال دھاندے پئے ہن، دے وچ بڑا ماحول سرائیکی کلچر دا پھبا ہے۔ ٻال دھاندے پئے ہن، اساں آکھے ولاگ بݨاؤں پیارا جیہا سرائیکی خوبصورت جیہا ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ منجھاں وی دھاندیاں ودیاں نہر وچ، کیا بات ہے ویور۔ کہیں ٹائم اساں وی دھاندے ہاسے اس نہر دے وچ۔ چلو کوئی ڳالھ نہیں، اڄ ٻکرے وی دھاندے پئے ہن تے اڄ ٻال وی سب لڳے ہوئے ہن دھاوݨ دے۔ تے اساں اپݨا پیارا جیہا سرائیکی ولاگ بݨیندے ودے ہاسے تے اساں آکھے چلو جی ٹریول وی ساݙا تھی ویسی، ولاگ وی ساݙا بݨ ویسی۔ رہسو نال نال، اے بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے والا ہے۔ تے پیارے پیارے ولیج لائف دے نظارے ہن تے سبسکرائب کر چھوڑا کرو، تہہ دل توں شکر گزار ہوسوں تہاݙے۔ تے تہاکوں میں پیارے پیارے نظارے خوبصورت جیہے ݙکھیسوں راہندے۔ رہسو نال نال، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو سکپ کر ویسو تہاکوں سمجھ نہیں لڳݨی تہاکوں کیا آکھے تے کیا نہیں آکھاں۔ چلدے پئے ہیں، نظارے ݙکھیسوں۔ اے سامݨے والا نا بنگلہ، اتھے اساں اکثر آ کے ویڈیو بݨا ویندے رہنے ہیں۔ گیسٹ ہاؤس ہے خوبصورت جیہا اور بڑا پیارا کمال دا، ٹھنڈی ہوا آندی ویور اتھاں۔ شہر ساݙے گاؤں دے وچ ٻاہر نکل کے اتھاں آونا تے میں آہداں بڑا امن سکون تے بڑا ہک سکون ہوندے۔ ٹھنڈیاں ہواواں ہوندیاں، بڑا پیارا ماحول ہوندے تے بڑے پیارے پیارے درخت ہوندے تے ٹھنڈی چھاں ہوندی، کیونکہ گلی زمین ہوندی ہے نا، گلی زمین دی وجہ توں کر کے ٹھنڈا ماحول لڳدے تے بڑا پیارا خوبصورت جیہا لڳدے۔ اسے ڳالھوں تہاکوں انجوائے کرینے، تھوڑا وقت زندگی دا کڈھ کے تھوڑا گھمݨ پھرݨ چلے ڳئے کرو، زندگی سکون آ ویندا رہندے۔ تے باقی ولاگ بݨیسوں رہندے انشاءاللہ، سرائیکی کلچر تہاکوں ݙکھیسوں رہندے۔ بھرا تہاݙا سلیم کھوکھے والا حاضر ہے، لائک سبسکرائب کر چھوڑیسو، تہہ دل توں شکر گزار ہیں۔ تے باقی نہ ہوئے میں جڑے رہو نال تے تہاکوں چل کے ماحول ݙکھیسوں پیارا پیارا ولیج لائف دے پیارے نظارے۔ ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو سکپ کر ویسو تہاکوں سمجھ نہیں لڳݨی تہاکوں کیا سٹوری سݨوائی ہے تے کیا نہیں سݨوائی۔ ویندے پئے سے ہک چھوٹا جیہا کم ہے، ٹریول کریندے پئے سے، میں کہ اپݨے پیاری سنگت کوں وی ولاگ ݙکھا چھوڑوں خوبصورت جیہاں۔ تے باقی گرمی زور دی ویور، گرمیاں دا ول ہونیاں پئیاں، لیکن چلو کوئی ڳالھ نہیں، چلدے پئے ہیں، روڈ تے آ ڳئے سے، پر خیر خیریت نال روڈ تے چلدے ہیں۔ موٹر وے، موٹر وے تے چل کے تہاکوں ماحول ݙکھیسوں خوبصورت جیہا۔ رہسو نال نال، ویڈیو سکپ نہیں کرنی اور تہاکوں چس چویسوں۔ ٹرالیاں دیاں، بساں دیاں، کاراں، ہر چیز۔ میں آہداں لو تاں ویور ٻہوں گرمی ہے، فل تیز گرمی ہے، لیکن خوبصورت جئی فیکٹری وی کھڑی ہے، فیکٹری دا وی نظارہ گھنو۔ چلو رہو نال نال تے تہاکوں ݙکھیسوں ماحول اڳاں پیارا جیہا خوبصورت جیہاں۔ کالا دل مہی دا، تیرے مکھ تے سجدا اے۔ کالا دل مہی دا، تیرے مکھ تے سجدا اے۔ اجڑے دے دل کوں، اجڑے دے دل کوں ݙاڈھا پیارا لڳدا اے۔ کالا دل ماہی دا، سوہݨے مکھ تے سجیندا ہے۔ اجڑے دے دل نوں، کملے دے دل نوں، ݙاڈھا پیارا لڳدا ہے۔ کالا دل ماہی دا، سوہݨے مکھ تے سجیندا ہے۔ کالا دل ماہی دا، سوہݨے مکھ تے سجیندا ہے۔ گورا رنگ ماہی دا، ڳل کالی ڳانی، گورا رنگ ماہی دا، ڳل کالی ڳانی۔ تک تک کراواں، تک تک کراواں، مک ڳئی جوانی۔ کالا دل ماہی دا، گورے مکھ تے سجیندا ہے۔ کالا دل ماہی دا، گورے مکھ تے سجیندا ہے۔ اجڑے دے دل نوں، کملے دے دل نوں، اجڑے دے دل نوں، ݙاڈھا پیارا لڳدا ہے۔ کالا دل ماہی دا، گورے مکھ تے سجیندا ہے۔ او کالا دل ماہی دا، گورے مکھ تے سجیندا ہے۔ گورا رنگ ماہی دا، ہتھیں کتاب اے، او گورا رنگ ماہی دا، ہتھیں کتاب اے۔ تک تک کے دشمن، تک تک کے دشمن، تھیندے کباب اے۔ کالا دل ماہی دا، گورے مکھ تے سجیندا ہے۔ کالا دل ماہی دا، گورے مکھ تے سجیندا ہے۔ اجڑے دے دل نوں، کملے دے دل نوں، اجڑے دے دل نوں، ݙاڈھا پیارا لڳدا ہے۔ کالا دل ماہی دا، گورے مکھ تے سجیندا ہے۔ گورا رنگ ماہی دا، ہتھیں کتاب اے، او گورا رنگ ماہی دا، ہتھیں کتاب اے۔ تک تک کراواں، تک تک کے دشمن ہوندے کباب اے، او کالا دل ماہی دا، گورے مکھ تے سجیندا ہے، او کالا دل ماہی دا، گورے مکھ تے سجیندا ہے۔ اجڑے دے دل نوں، کملے دے دل نوں، اجڑے دے دل نوں، ݙاڈھا پیارا لڳدا ہے، او کالا دل ماہی دا، گورے مکھ تے سجیندا ہے۔ گورا رنگ ماہی دا۔ Welcome to back viewer. کافی دیر توں بعد آ ڳئے ہاسے خوبصورتاں شاماں ڈھلدیاں دے نال، پیارے جیہے سرائیکی کلچر دے ماحول خوبصورتی دے نال واپسی آ ڳئے ہیں۔ بھرا تہاݙا سلیم کھوکھے آلا ولیج لائف دے پیارے پیارے نظارے گھن کے۔ تے زندگی بخیر، امید کریسوں تہاکوں ساݙا اڄ دا ولاگ سرائیکی پسند آسی، خوبصورت جیہا سرائیکی کلچر، پیارے پیارے نظارے۔ اساں سفر تے ڳئے سے، ٹریولنگ تے، تہاکوں ولاگ بݨا کے ݙکھائے، خوبصورت جیہے انجوائے کرائے، پسند آسی۔ تے لائک سبسکرائب دی تاں مہربانی کیتی کرو ساݙے تے، خاص طور تے کیونکہ بھرا تہاݙا سپیشل پرسن ہے تے ریکویسٹ ہے، ہک لائک سبسکرائب والی ریکویسٹ ہوندی ہے، باقی کوئی نہیں ہوندی۔ تے سڄݨ بھراواں دے اڳوں ایہو ہی مان اعتبار ہوندا ہے۔ باقی انشاءاللہ تہاکوں پیارے پیارے ولاگ سرائیکی کلچر تے ݙکھیسوں راہندے، خوبصورت جے ولیج لائف دے۔ اساں اپݨا کم کر کے تاں آ ڳئے ہاسے کافی دیر توں، لیکن ول گرمی زیادہ ہے، ول اساں ولاگ زیادہ کنٹینیو اڳاں کائنا کیتے، ول ویڈیو وݙی تھی ویندی، ول تساں ڈسٹرب تھی ویندے وے۔ تے اساں ماشاءاللہ خوبصورت جی چھوٹی جی ویڈیو نال اتھائیں گھنسوں اجازتاں، پیارے جے ولاگ نال ݙیسوں اجازتاں، کوئی غلطی کوتاہی دی کریسوں معذرت، اور انشاءاللہ خوبصورت جے سرائیکی کلچر دے نظارے پیارے پیارے گھن کے ایویں آندے رہسوں۔ کیبن دے ماشاءاللہ لش پش کر کے، صفائی کر کے تے لائٹنگ شائٹنگ ٻال کے ٻہہ ڳئے ہیں۔ روزی روٹی کرینے ہیں، ملدے ہیں خوبصورت جے نیکسٹ پارٹ نال اڳلے چکر دے خوبصورت جے نال۔ کوئی غلطی کوتاہی ہوئی تاں معذرت خواہ، ݙیسو اجازتاں خوبصورت جے ولاگ نال، پیارے جے نال، سرائیکی کلچر نال۔ اللہ حافظ۔